پی بی 47 کیچ 3 ءَ چہ 2018 ءَ بگر دانکہ 2023 ءَ دشت ءِ صوبائی اسمبلی ءِ باسک لالا رشید دشتی بوتگ۔ اے پنچیں سالانی نام ءَ لالا رشید دشتی ءَ بازیں اسکول، بازیں واٹر سپلائی، سولر سسٹم ءَ ابید مزنیں کساسے ءَ روڈ ءُ دگانی سرا کار ہم کتگ۔ کساس دشت ءِ گیشتریں میتگ ءُ بازاراں آئی ءَ ورگی آپ ءِ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءَ مزنیں جہدے کتگ۔ ساری بوتا کچا، ادا گاڑی آتک نہ کتا۔ ادا مثال ادا ہور بوتا، چا روڈا، مین روڈا ایر کپتا، گاڑی آتک نہ کتا۔ کچا بوتا، گاڑی عذاب، بازار دکان چو آتک نہ کتا۔ ایشی بعد گڑا مثال روڈ کہ شر بوتا، مردم سہولت بوتا۔ تو کار ما شر بوتا، ساری ہچ نہ بوتا، ادا روڈ کچا بوتا۔ مردم کار شر نہ کتا۔ لالا رشید کیچ ءِ انچیں جہگیرے بوتگ کہ آئی ءَ کمیں زرانی سرا بازیں پروجیکٹ جوڑ کتگ۔ لالا ءَ چہ ما باز مطمئن آں۔ گوستگیں جو لیڈر بوتگاں مئے، آ جو کہ لالا ایں، آہاں انچو کار مئے علاقہ ءِ توکا نہ کتا۔ لالا ءَ بلنا چہ اٹکے اے علاقہ سردشت ءَ بگر تقریباً وتی حلقہ ءَ اے ہر جگہ کار کتا۔ مئے بلنا نوں اسکول چار کمرہ داتا، او اسکول مئے آئی کتا، میڈل بوتا آئی کتگی، او تقریباً ادا باز انچیں کار بوتگاں کتگ انت۔ روڈ، 5 کلومیٹر روڈے داتا، ادا ساری ءَ مردم یعنی شتو نہ کتا۔ 2، 2 گھنٹہ لگتا تربت ءَ روگا، انوں 40 منٹ ءَ گھنٹہ ءَ مردم رو سر بی۔ کساس دشت ءِ گیشتریں میتگ ءُ بازاراں آئی ءَ ورگی آپ ءِ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءَ مزنیں جہدے کتگ۔ چریشاں لہتے کار ایشاں۔ ڈڈ ءِ واٹر سپلائی اسکیم، بان ءِ بازار کسر، کسر ڈنک، بشولی واٹر سپلائی اسکیم، بشولی سولر سسٹم، پیرانی بس سولر سسٹم، ڈانڈار مچین سول واٹر سپلائی، گانڈوئی واٹر سپلائی ءَ ابید اے دشت ءِ لہتیں واٹر سپلائی اسکیم ہمیشتاں ءُ دگہ لہتیں ہوں است انت کہ آنی سرا کار بوتگ۔ دشت ءِ گیشتریں ہند ءُ دمگاں پلک ءُ دنزانی سبب ءَ سفر گران بوتگ، بلے آئی ءَ گیشتریں میتگان ءَ گوں مزن دگ بزاں کہ M8 ءَ روڈ لنک جوڑ کتگ ءُ داتگاں۔ انچو کہ شما سرپدے کہ 5 سال ءِ اقتدار ءَ لالا رشید دشتی ءَ پہ دشت ءَ جوانیں کار کتا۔ دشت ءِ مخلوقات ءَ را روڈ داتا ءُ دشت ءِ ہما میتگ کہ بوتگاں، تنمرگ بوتگاں، آ جاگہاں آپ سر کتا ءُ بازیں جاگہ انگا بازیں جیڑہ استاں۔ مارا امید ایں کہ آؤکیں وہدا لال رشید دشتی کہ کیت ایں، آ الما پہ دشت ءَ ءُ دشت ءِ مخلوقات ءَ کار کن، آہاں آپ دا ءُ آہانی ایدگہ سہولتاں پورا کن۔ انچو کہ بازیں جاگہ آپ تنگی استیں، بازیں جاگہ اسکول نے، بازیں جاگہ اسپتال نے۔ منا امیدیں کہ آؤکیں وہدا اگاں لال رشید اقتدار ءَ آتک، گڑا اے سہولتاں بلوچ قوم ءَ پہ دشت مخلوق ءَ سر کن۔ مئے بازار ءَ انچو کہ شما گندگ ءَ کہ ادا روڈ ءِ سک مسئلہ بوتا، بازیں روڈانی، و انو روڈے آورتا، بلکہ بازار توکا اوں لنک روڈ استاں رواں، روڈ برابریں، سہولت کار کہ کتگاں لالا ءَ، اے کارانی تعریف المی۔ و لالا چی ساری گوستگیں حکومت بوتگاں، 50 سال مرچی مئے عمرائیں، ما آ دیتگاں تو آہانی ما ہمراہداری کتا، آہاں چی ما ہچ نئیتا۔ لالا حکومتی اتکا، لالا حکومتی چی ما باز گندگائیں، مئے چاگرد توکا مئے چم پچاں ما گندگائیں۔ لالا مارا مئے چاگرد توکا اسکول داتا، مارا چار دیواری داتا، مارا سولر داتا۔ اور لالا کستیں علاقہ توکا، ہر یک علاقہ توکا سہولت پیدا کتا، لنک روڈ داتا، مرچی مردمانی سہولت واسطہ۔ لالا الحمدللہ کارکردگی ادا بوتا، شریں کہ استیں ادا اسکول آئی ایجاد کتا، بنائینتا، اور اے میتگا بھی اسکول دگہ اثر نو داتا، اور لوگانی توکا پر پرد لوگا سولر اور آئی یعنی کہ بیٹری سولر داتا۔ در قد ساری یعنی کہ منسٹر و وزیراں چی بہتر بوتا الحمدللہ۔ اے ما شکریہ ادا کنیں، بلے مردمانی مین چیز و نوجوان طبقہ آئی پوسٹ ہیں اور روزگار ہیں، اے چیز انگا ما وداری ہیں، بہرحال کہ ہستے ہیں، اے چیز بوتے۔ ہمے پیما کنٹدار B H you, link road to اچانک بازار، پیرانی لمب لنک روڈ، چوٹ تا امیٹ، کسری بلن، کنری بلن تا امیٹ روڈ، سنگئی لنک روڈ تا امیٹ، سنگئی پرائمری اسکول، سنگئی کسر 12 کلومیٹر روڈ، کنچتی فٹبال گراؤنڈ، کنچتی حاجی تاج محمد روڈ، کریم دشتی کتابجاہ، کنچتی سری بازار، چیری بازار روڈ، دشت بیری اسکول، کڈان تا امیٹ لنک روڈ، کڈان ڈرگ سنٹر، کڈان اسکول، کڈان اسٹریٹ لائٹ، دشت کوہک اسپتال، شہید مولا بخش بازار مڈل اسکول و دگہ بازیں دیمروی ءِ کار کہ آئی ءِ زمانگ ءَ بوتگاں۔ لالا رشید وہدے کہ اتکا، اتکا، اے مئے، اے جنگل منگل مارا سولر داتا، مارا چھاتی داتا کہ اللہ تبارک تعالیٰ ایشی کہ کامیاب کتا، مئے غریب مسکیناں سنبھالگا ہیں۔ پیسری ہرچ مردمے اتکا ادا کار ہچ نہ کتا۔ اے واجہ کار بسیارا کتا۔ چاتی مارا داتا، مارا سولر داتا۔ اللہ تبارک تعالیٰ آئی کامیاب کن پدا۔ پدا ایشی کہ پدا سرکار پدا ایشی بیاری۔ آ دگراں مارا ہچ نہ داتا، ہچ، ہچی۔ اے ایشی باز کار کتا اے مردا اللہ رشیدا کہ اللہ تبارک تعالیٰ پدا ایشی بیاری، مئے غریب غربگا چاتی داتا، اے باغ مئے سبزاں، مئے لوگاں آپی داتا، چات وغیرہ درو۔ پدا مارا گوشتی کہ دگہ سولر شمار لوگی ہندیاں پدا داتگی انگا دم پدا کہ ایشیا ما لوٹیں کہ مردم پدا بیت حکومت چیا بیاری۔ ہمے پیما واجہ ءَ بازیں بے روزگارے ءَ را روزگار داتگ و بازیں گریبے ءِ کمک اوں کتگ۔ رشید دشتی یک عام مردمے ءَ کہ آ استیں دشت ءِ الیکشن ءَ اوشتات و شریں وڑے ءَ کامیاب بیت۔ و کامیابی ءَ پد لالہ ءَ دشت ءِ واستہ بازیں کارے کتا، انچو کہ اے مئے روڈ ایں مکسر ٹو کڈان، مکسر ٹو بشلیگ ءِ روڈ داتا۔ و MA2 کڈان ءَ روڈے داتا و بازیں ایگریکلچر بزاں کہ دہکان کاراناں سولر داتا کہ ہما دہکان کار کہ استے آئی ءَ گنجائش نہ بیتا، آیانی باغ استیں تیل ءِ سرا چلگا بیتگاں و پدا استیں آیاں تیل ءِ زورگ ءِ گنجائش نہ بیتا و آیاں باغ یل داتگاں و آیانی ہما کہ درچک بیتگاں آ مرتگاں۔ بلے مرچی لالا انچیں مردماناں سولر داتا کہ ہما مرچی باغ والا کشاں و استیں شریں زندے گوازینگاں، آنی ذریعہ ہمے باغ بوتا۔ و اگاں ما پیسرے پنچیں پیسری حکومتاں بچاریں، پیسرے حکومتاں اینچو کار کہ لالا رشید دشتی ءَ دشت ءِ واسطہ کتا، آ حکومتاں نہ کتا۔ بازیں روڈ بیتگاں کہ نام بیتگنت بلے ورگ بیتگاں۔ و ما چو اشکتا پلانا روڈیں، پلانا روڈیں بنگائیں، بلے ما پدا آ روڈ بنگا نہ ایتگاں۔ بلے وھدے کہ لالا رشید کہ استیں کیتیں، آ ہما اعلان ءَ کنتیں، گڑا ہما اعلان ءَ سرجم کنتیں، ہما وعدہ کنتیں، آ وعدہ ءَ پورا کنتیں۔ و مرچی تیوگیں دشت ءَ ہر جاگہ ءَ لالا ءِ توسیپ بیگائیں، لالا ساڑایگ بوگائیں کہ انچو کار، ہما مخالف مردم بیتگاں کہ استیں، ہما پیسری حکومت بیتگاں، ہما ہم لالا ساڑایگاں کہ انچو کار ما نہ کتا، لالا کتا۔ دگہ چی؟ آئی ءِ 5 سال ءِ دور ءَ اینکس روڈ و دگ و اینکس واٹر سپلائی کہ دشت ءَ جوڑ بوتگ، دشت ءِ پارلیمانی سیاست ءِ تاریخ ءَ اینکس کار ہچبر گندگ ءَ نیتکگ۔ ہاس دشت ءِ تاہاپیں جاگہاں پہ بنی آدم ءِ زندگ بوگ ءِ اولی و بنکی آسراتی کہ آپ ایں، آئی ءَ پہ وردنی آپ ءِ وسیلگ و آسراتیاں مزنیں کارے کتگ۔ 4 سال دوران ءَ منی خیال ءَ 40 سال انچو کار نہ بوتہ، لالا صاحب ءَ کڈان ءِ نقشہ بدلینتہ۔ سائٹ ءِ کاراں بگر در سٹی ءِ توکا درا، ادا روڈ، اسکول ءِ بلڈنگ و بقایا اسٹرکچر کہ استاں، اودا ہمے آدگہ نظام اور لائبریری، منشی سنٹر و منی خیال ءَ کڈان چہ در ہوں درا بقایا ایریا کہ استاں، آ سائیڈ ہمیگا قبلہ نیمگا بشدی و مکسر و آ سائیڈ استاں، آ سائیڈ بھی لالا ءِ کارکردگی سک شر بوتا۔ و مئے روڈا مرچی بچار، و مئے آدگہ نظام بچار کڈانیگاں۔ و خیر لہتیں کار استی کپی ہم بلے چلگا ہاں، آ مرچی باندا تیار باں۔ یعنی لالا ءِ کارکردگی سک شریں۔ ما امید کنیں کہ دیما ہم ہمے قوم، مئے راج لالا ءِ وڑیں مردماں دیما بیاری تاکہ ہمے کار پہ دیما برواں۔ گپ ایش انت کہ بچہ مئے علاقہ آنی توکا ہر وقت کہ ادا کہ سیاست کہ بوتا، نمائندہ بوتگاں، انوگی کہ مئے نمائندہ بوتا علاقہ توکا لالا رشید کہ منتخب بوتا، آئی منتخبی ءَ رند و گپ ایش انت کہ آئی ءَ وتی عمل ءَ و سیاست ءَ و حتی کہ پدا مشیری ءِ دور ءَ، ایم پی ءَ بگر داں مشیری ءَ، آئی ءَ وتی علاقہ ءِ توکا، اسپیشلی یلکہ ءِ توکا کہ گوگدان بوتا و دشت بوتا و نیگوار و مند بوتا، ادا باز کار کتا۔ پیش ءَ کہ ہرچی کہ مئے نمائندہ بوتگاں، آ مختلفیں پارٹیانی امیدوار بوتگاں، لیڈر بوتگاں۔ اگاں آ دور ءِ مناسبت ءَ ما بچاریں یا ٹائم ءِ گارا انو کار سک باز بوتا کہ کہ مئے اے علاقہ انت تو کہ خاص کر ما اگاں دشت ءِ گپ ءَ را بجناں، ادے بنیادی مسئلہ آپ بوتا کہ ادے مہلوک ءِ بلاہیں مسئلہ ہی بوتا، آپ ءِ مسئلہ کہ مرچی اے دور ءَ یا 2023 ءَ تو بگوش، اے دور ءِ توکا دنیا ءَ بنیادی آسراتی کہ ہرچی ہستاں مہلوک ءَ علاقہاں رستگاں، مہلوک آپ ءِ فکر ءَ نہ کن، بلے چونکہ مئے علاقہ ءِ توکا اے بلاہیں مسئلہ ہی بوتا۔ ادا من نہ گوشاں کہ 100% اگاں آئی ءَ را اے مسئلہ حل کتا، بلے گپ اشیں کہ باز بہتری ایشی توکا اتکا کہ ہما بازار بوتگاں، میتگ بوتگاں، گونڈ گونڈیں گاؤں بوتگاں، آ مہلوک تنیگ بوتا، 4 کلومیٹر، 6 کلومیٹر، 10، 10 کلومیٹر یا بسترا شتا آپ آورتا، یا کنڈاں چہ آپ وارتا، ما ہورے آسرا نشتگاں۔ نوں مرچی آہانی توکا اے سہولت اتکا۔ و دومی پدا مئے کرا یک مسئلہ ای بوتہ کمیونیکیشن ءِ، ما گوشیں روڈ ءِ۔ نوں مئے علاقہ ءِ توکا یک بازارے دومی بازار یا 2 کلومیٹر بوتا یا 5 و 10 بوتا، شا روگ سک گران بوتا۔ نوں چونکہ ادا کہ گونڈ گونڈیں لنک روڈے کہ داتا، اے بلاہیں سہولتے، ما گوشاں مئے علاقہ ءِ توکا یک انقلابے اتکا۔ ادا مردمانی توکا باز سہولت اتکا۔ آئی سہولت ءِ فائدہ اش انت کہ مردمانی ہما کہ جاگہے اگاں ہاسپٹل یا روگی بوتگاں یا تربت گوادر ءَ بغیر یا کشا دومی بازاراں کہ بی ایچ you یا آر ایچ سی ہستاں، وتی علاج ءِ واسطہ یا ہمے سامان ءَ کشت و کشاری کنن، ہمے کہ فصل ءَ را مارکیٹ ءَ سر کنگ ءِ واسطہ آہاں ولائیں سہولتے رستہ و بازیں چیز آہانی بچت بوتگاں۔ پیشا اے علاقہاں گاڑی مارکیٹاں سر بوت کت نہ کتگاں، مردم شہراں یا ہاسپٹلاں سر بوت کت نہ کتگاں یا مریض ءِ ہما حال چی بوتا۔ نوں بلے گپ اش انت کہ اے بلاہیں من سرپد باں، اے مئے علاقہ ءِ توکا بہتریاں چینج آتکگاں۔ و دومی پدا اسکولانی شکل ءَ بوتا، بازیں اسکول بوتگاں۔ شیلٹر لیس بوتگاں یا کمرہ ہی نہ بوتا، آہاں کمرہ دیگ بوتا یا بازیں جاگہاں لہتے کمرہ کم بوتگاں، کمرہ ہم داتگ انت۔ او دومی پدا مئے کرا بازیں جاگہ بی ایچ یوز کہ بوتگاں، لہتیا بلڈنگ نہ بوتا داتگ انت و لہتے جاگہ نوکیں بی ایچ یوز ہم داتا۔ نوں مئے اگاں اے بازار ءَ تو بزورے کوہکا ہم ادا لنک روڈ ہم داتا، بی ایچ یوز ہم داتا، او اسکول ءِ کمرہ ہم داتا۔ و دومی گپ اش انت کہ واٹر سپلائی ہم داتا۔ نوں گپ اش انت کہ باز کارے کتا و جابز ہم داتا۔ نوکری کہ غریبیں مہلوک ءِ مئے علاقہ ءِ بلاہیں ضرورتی بوتا۔ نوں کو کہ بلاہیں علاقہ ءِ، بلاہیں حلقہ ءِ، نوں پہ 5 سال ءَ کور نہ بی۔ او ایشی ءِ واسطہ ٹائم لوٹی۔ من سرپد باں پدا اگاں ہمے ڈولا یا لالا یا دگہ ایمانداریں امیدواری بیت، انشاءاللہ بہتری کیت۔ مئے مسئلہ آستہ آستہ علاقہ ءِ مردمانی ختم بوت کت کناں۔ و دومی مستریں یک مسئلہ بچار مئے زرعی علاقہ ءِ اے دشت، ادا کہ ملک زراعت ءِ سرا چو سرکار ءِ خاصیں پروگرام نہ بوگ ءِ وجہ ءَ نوں زراعت ءَ کمو گپ اش انت کہ ڈیولپ نہ بوتا یا دیمروی نیاتکا۔ گو کہ لالا لہتے زرعی سولر داتا، آہانی ہم بلاہیں فائدہ ای۔ یکے وتی باگ یا بور یا جنتے ٹیوب ویل یا آ کشت و کشاری کن، آئی توکا پنچ شش مردم یا گیشتر روزگار ہم بی، ہمے چیز مارکیٹ ءَ رو، ای کہ کشت و کشاری کناں، اشانی واسطہ انکم بی، مردم ہم سستا رسد۔ لالا رشید دشتی لس مردماں گوں مدام ہمگرنچ و نزیکیں مردمے کہ آ وی آئی پی کلچر ءِ منوگر نہ انت۔ وتی حلقہ ءَ ابید ہوں لس مردماں گوں مدام ہور تور انت۔ آئی ءِ سوبین بوگ ءِ مستریں یک سببے آئی ءِ سادہ مزاجی و ہر مردم ءَ را ارزشت دیگ انت۔ اے رنگیں مردم مدام پہ راج ءَ جیڑ ات ہم۔